ሰላም ሰላም ክቡራት ተኸታተልቲ፣ መጀመርያ ከመይ ትኾኑ? ሎሚ ማዓንቲ ምሳኹም መፅእ ዘለኹ ሚንሳ መኮንን ምስ መሓዛይ መማኽርተይ ሓፍተይ ስነ ጥበባዊት ሲልቫና ማሓሪ ይሄን ምሄን ክንበሃል ናይ ልብና ክንዕልል መፂና ኣለና። ንስኹም ከዓኒ ናይ ብሓቂ ከምቲ ትግምቱና ዲኹም ወይስ ኣጌጋ ግምት ነይርኩም? ብስነስርዓት ሕጂ ክትፈልጡና ኢኹም ብትሕትና ክትከታተልና ንዕድም። ሲቪ ሓፍተይ ዕድሚ ኣኽቢርኩም ምምፃኺ ብጣዕሚ እየ ዘመስግነኪ። ምሳሐ ኣዳኺራ ከይደስ መስዐዮ ከም ኣንቲ ኣስይ ከመይ ከመይ ኣሎ ህይወት ኣዲስ ኣበባ? ህይወት ኣዲስ ተሓነ ክንዘት እያ ብዝያዳ ኳ እስ ክንዲ ክትፈልጥ እዮ ቅድመይ ስደት ስለ ዝፈትንክዮ ማለት እዩ እስ ክትሓነ ኣለኒ ተመክሮ ተመክሮ ናኣሽቱ ወርሒ እኳ እዩ ዓመት ዓመት ድ ፅሪሕን ክልተ ዓመት ኖኖ ክልተ ዓመት ኣይከውና ኣ ሰለስተ ዓመት ንግለ ንደገይረ ዘሎ ግደ ምስ ገበርኩ እዩ ክመፅ ዓመት ማለት እዩ ትኸውን ዎ ክልተ ዓመት ገይረ ኣሎ ዓመት እንድሕር ቀዲመክ ኣሲበይ ኣማጣፃይ ፅቡቅ ጌር ክትፈልጥ ይኹምሽ ወይ ይፈልጠ ግን ድሓን የዕልልና ድሓ ኣዘክረኪ ተዘክሮ ሕጂ ኣይዝክሮኒ ብልካ ኣይዝክሮኒ ግን ድሓን የዕልልኒ ሲበይ ክመፅእ ከለኹ ናብዛ ዓዲ ማለት እዩ ናብዛ ዓዲ ለይኩም ኩን ተበጊሰ ቅድሚኡ ማለት ከምቲ ዝክሮ ዳርጋ ስግሮ ዶ ኣሓሊል እኒኡ ሰለስተ ግዜ ተኣሲረ እንታይ ከርክበ ክንድኡ ድጎይ ነይረ ንድዒ ግን ማለት ተቐፅዐ መቕፃዕተ ወዲአ መይሰ ተኣሲረ መሊሰ ወዲአ ሰለስተ ግዜ ኣት እስር ቤት ማለት እዩ ድሕሪኡ ግን ከም ዝበቃ ምሽ ከም ዝርእስካ ትገድፎ እዩ ድሕሪ ሕጅስ ከምዚ ዓይነት ውሳኔ ኣይወስኒ ትብል ወለክንድንድርማዓዚ ኣይከድሚርሕጂ ግድፍ የ ድሕሪኩም ወይ ከድጉል ድሕሪኩም ናብ እየ ክመፀክ ሲበ ድሕሪ ሰለስተ ግዜ ኮን ኣብ ሓንቲ ነገራይ በቃ ሽዑ ዓሪፈሰሪልኒ በቃ ርእሰይ ዓሪፈ ኮፍ ኢለ ሽዑ ትዝክረ ንድሕር ኮንኪ ሞዛይክ ትብል ናይ ወድሙ ዘሎ ስራሕ ሰርሕ ነይረ ዘኪርክያ ተኸታታሊት ናይ መወዳእታ ክፋል ድነበረትላ መዓልቲ ናይ ንጎህ ስእሊ ተሳኢለ ድሕሪ ፋዱስ ከዓ ንባፅዕ መገሻ ካልእ ስራሕ ከዓ ነይሩኒ ብዙሓንቲ መሳርሕተይ ማለት እዩ ሽዑ ስእልና ወዲእና ብሰላም ወዲ እያ እታ ስራሕ ጓዕቲ ወደአት ማርይ ትፈትዋ ነይረ ሲበይ እታ ስራሕ ወዲእና ድሕሪኡስ ንብረት ነይራትኒ ንባፅዕ ትማልኣ ድደለኹ ማለት እዩ ባሕቲ መስከረም ንኸይድ መካይዱ ብዓባት መሊእን ገለ ከማንቲ ዘይተጋጌስ ኣብቲ ከባቢ ላንጋኖ ገለ ድ ላንጋኖ እቲ ሽዑ በዓል ኩበይ ክድውለይ ከሎ ኩበይ ፈለጠን ኣነ ነገርሉ ኩበይ ከማን ግን ደው ኢልክና ነር ማለት እዩ በርሽዑ ከዓ ድውለይ ነሮም በዓል ዳንኤ እንዳተበገዝ ክኮሉ ንሶም ከዓ ብምንታይ ደው ኢሎምለይ ሓንቲ ስራሕ ኣላውኒ ክስርሕ ኣስክሪፕት ክንበኪ ኢሎም ኣባፅዕ በፅ ክመፅእ ምስተመለስ ክንራኸብ ኢልዮም ሽዑ ኣብ ዓዲግራት ዓዲግራት ገለ ዓይነይ ድዩ ገለ ትብል ምክንያቱ ኣሎ ሓቂ ዘረባ ከምዚ ምስቲ ኩነታት መንገዲ ዕፁቅ ዝነበረ ሃንደበት ከፊቱ ዓዲግራት ገለ ክበሃል ኣይትፅበን ኢኻ ድሕሪኡ ፀውዒዮ ነት ኣውቲስታ ነይብሓቂ ድዩ ናበይ ኢልኮም ኢልዮስ ከምዚ ኢሉ መንገዲ ተኸፊቱ ትማልኮ ሰባት ኣብፅሕና ኢለኒ ኣያመንኮን ብዙሓን ሰብ ትስግሕ በቲ ዝነበረ እዝሪ ቤት ገለ ኣብ ሒለዮ ናይ ብሓቂ ከምዚ ኢልና ትማል ኣሕዋትኩም ኣብፅሕና ኢና ጭቆ መንገዲ ሰላም ኮይኑ ኡ ተኸፊቱ እዩ ገሌሎምኒ ክገርመክ ናይ ባፅዕ ሓፂር ቁምጣ ሓፂር ብራት የሎ ግን ኢና ሒዝና ነርና ናይ ስራሕ ንዓንኻ ኣው ንገብሮ ማለት እዩ ገምኣ ኢልና ምስ ሓንቲ ቦርሳና ኢና ናብ ዓዲግራት መፂና በዘይ መደብ በቃ ስደት ነይሩ መደ
ድሕሪ ግን ሲበይ ከምዛ ትሪያ ድሕሪ ድሕሪ ክንደይ ክስኺ ኣርኪብክኒ ኣነ ኳ እንተዘይ ተጋጊ ዓመት ገለ ገይሩ ምክንያቱ ኣብዚ ስዊንቱስ ቆልዓቱን ክፀቢሕኒ ኣብሓብናገለዛጀሚ ምክንያቱ ኣነ ምስ መራ ከለኹስ ባልሃፎ መፅኦም ነይሮም ናብዚ መስለኒ ሰላም ግዜ ማለት እዩ ተራኪብኩም ነርኩም እንታ ከመላ ገለልዮም ዋላ ፅቡቅ በቃ ቆልዓቱ ኮይና ሕጅ ኣገለ ኢሎም ሕጅ ፍልሊናስ ማራ ነዊሕ ይመስለኒ እዎ ንሽተይ ኮ ፀኒሒ እዎ ቆሉ ፀኒሒ ክቅርመይ ምስ መፃ ከዓ ኣበይ ከለኹ ይኽ መቐላዲ ክደው ኢልክለይ ነርካጊ እዋ ግን ኮ ሲበይ መደብ ናይ ምምፃእ ይነበረክን እሞ ዶ ኢለልክ ነይሮ ሸ ተልክኒ ግን ሽዑ ተልክኒ ሓቂ ዛረቡ ከ ኣነ ሓቂ ዛረባ ስደት ኣይፈትኑ ኒ ኮብ ኮነ ከምዚ ክወፅ ኢለ ኩንኩን ወጢዕነ ክምለስ ኢለን ዓደ ወጤ ኣጋጣሚ ኮይኑ ግን ኮፍ ኢለ እንታይ ተረኪቡ እዋ ኣነ ሰብኣይ ክረክብ ኢለ መፅአ ናብዚ ተረኪብና ተረኪብዎ ግን ኮፍ ኢለዎ ከለኩ ከዓ ማለት እዩ መድሕሪ ካ ተቕሊለ ኮፍ ኢለ ግን እንድዕ በቃ ኣይፈትኮ ኣስ ኣይፈትኮ ከም ክንጎል ዓዲ ኩንሎሎ በሽዕኮ ሲበይ መን ምዃኑ እዩ ደው ኢሉ ሲልፋና መፅያ ገሌሎም ምስ ማሲ ከይፈለጥኩ ካልእ ሰብ ብምፍላጡ መጀመርያ ማራ ተገሪማ ኣመንኩን ነይራ ሽዑ ከም መን ምኻን ቴሌፎን ካብ መን እዩ ኣይዝክሮን ብልክዕ ሓቲት የ ሽዑ ደው ኢለልኪ ወሰስተ መዓልቲ ገለ ምስ ገበርኩም መቐለ ነይረ ሽዑ ደው ኢልክ ይዝክሮ ስንቢል ክመና ኣለ ዝኾነ ንዓይትመፀከማስልቲ ንርከባ ሲበይ ግን ቅድሚ ናብዚ ሂወት ምዕላልና እስከ ሳሉ ካብ ንኣሽትና ኢና መሓዙት መኽርቲ ኣሕዋት እንታይ ኣለዎ ብፍሉይ ትዝክር ወይ ዘጋጥመና ነበረ ዝኾነ ነገር እንታይ ትዝክር ንኣሽቱ ከለና ተምሃሮ ከለና ማለት እዩ ተምሃሮ ከለና ኣነ ብፍሉይ ዝዝክራሲ እንታይ ኣለዋ ምስለኪ ኩሉ ግዜ ኣነ ንስኽን ኣነ ካብ ባስ ወሪደ ጠውዒ ክንዓኸ ብሓንሳብ ንኸይድ ብሓንሳብ ድምለስ ገለና ትግሪኹም ሕጂ ዋላ ብሓንሳብ ዘይረኣየልና ሰብ ብበይና ተርእና ወራይ ድገረብ ነይሩ ሰብ እንታይ ኣቢላ ከማን ኣሕዋት ይኸን ድብለና ሩ እ ኣቢላ ላ ሓንቲ መሓዛኺ ኣቢላ ላ ወይ ኣቢላ ላ ሲልቫና ገሊኦም ድብሉና ነይሮም ደይነ ሰዓ ግን ኩሉ ግዜ ንዓይ ጠላም ስረን ከምታይ ሻሎሓሽ ጠላም ስረን ቫንስ ከዓ ከምዚ ስኬር ስኬር ብነበሮምሽ ነሩ ሸዕፋሽ ይመፅ ነ ከመል ነረና ጎልፎ እዩ ነሩ ቢዛና ኢላ ንገድ ከካ ክሬሽ ነራትኪ ናይ ወዳት መስል ከምቲ ግጭፍ ግጭፍ ክሳይ ኣለዉ ከም ነራትኪ በቃ እዚአን ካብ ንብስ ነፀና ንምንታይ ይፈልጥ ነይ ግን ዋላ ብድሕሪና ሰብ የለለየና ነይሩ ጠንክራ እንተገርና ግድ ሰብ ፀዓና ነይሩ እዚኣ በቃ ርሳዕኒ ኩሉ ግዜ እንታይ ኮይና ኢንኸውን ንገብር ማስ መዓስ ክዳውንቲ እዩ ነርና ግን ብፍቕሪ ኢና ንፈትወእዚኣ ኩሉ ግዜ ዝዝክራ ካልእ ከዓ ወይ ግን ሲቨይ መን ምዃኑ ሽዑ ናይ ዘን ክዳውንቲ ማለት እዩ ፈይ ሽሙ ንደዒ ኣይስክሮን ሕ ብልክዕ ሽሙ ኣይቲንክ ብድሕሪና ፀውዒና ሽዑ ዘይረኣናካ ገሊልና እዋንኹማ ኮበትን ክዳውንቲ ክንለለለለ ናይ ሓቂ ይኸውኒ ኣነ ምክንያቱ ኩሉ ግዜ እዲ ዝክረ ኩሉ ግዜ በቃ ካልእ ከዓ ያ ካብ ትምህርቲ ተፈዲስና ኣነ ገዛ በፅሒ ቀልጢፈ ክመፅ ስካክላ ክርአየ ክፅንሒ ተባሂልና ማለት እዩ ድሕሪኡ በቃ ዘኒኢና ናይ ነብሓቂና ዘኒኢና ሽዑ ጁኒየር ንርኢታ ኣሎ ኢሎምና ሽዑ ከዓ ሓደሽቲ ኣነ ብ ዝነባሃል ኣሰብ ነይሮ ሽዑ ናብሽና ነርና ናይ ትምህርቲ ከዓ ነርና ክልቴና ዋር እዩ ነርክ ከዓ ወይ ትመስለኒ ቅሕቲዕምባባቅሕቲዕምባባኣድሊስክለብ ነርኪ ኣነ ኣሰር ነረ ግን ሽዑ ኣብቲ ናይ ሰዓት ክልተ ገለ ከባቢ ቀጢካ ገዛ በፂሒ መፅ ፀውዒኪ ጁኒየር ንኸይድ ተባሂልና ጁኒየር ከድና ምሪኢት ነይሩ ቀትሪ እዩ ክሳብ ሰዓ ሽዱሽተ ገለ ምሪኢት ነይሩ ዝንድ ጣቢና ከድና ብድሕሪት ኮይና ክንደርፍ ደሊና ትክረ ክንደርፍ ደሊና ኢልናዮ ቆልዑም ኢሎም ኣብምና ቆልዑ ቆልዑ ክናደርፋ ክንገር ኢሎምና ተፀቢናዮም በቃ ማላ ተፀቢናዮም ግን ሓሪቕና ዲና ሽዑ ኣነ ብጣዕሚ ሓሪቕ ሽዑ ዋላ ስኸመን ሓሪቕ መለስ ሽ
من أزياء كل جديد يرسع بك عبزة جيس هلا نشعقين بتعني حريقة قول يا خني صغنا شنو هاني أما باقي ناسي رو من لاني رو شكلي مهرني أما شامني شامني دي شامي كم تطيع شامي كم تطيع مهرني أما دي يرسعني لك أنا ها زين كلينا يرسعني كم يلك ترسعي زين ودا تاكو تحرقع زين ودا سلني فلك فلك أذكرا إيقن أذكر كل من ينيرو أوه عزة علينا أنا ها أنت إلي زك لي رسعة مزيلكي هذا معلتي أنا شام بحال محزنة شام شام سيرك سند رباوي شام حاولا شو هالك زي بس علاقة حمص تمرت شعو بزخونة مهنات مالتي أنا نسخن أك عريس نايا نيرنا ذكرين تحركونكي شعو أنا نسخن تداويلنا أقعد أمي شام مزينا حتى نبرتني رات نس على قحموس بأكايدوني لكو شو بتعلي اليوم كيف زبق عباي عباي خد صوتي مشان كتعلي مشان شو عبي لها أخا ولا سنت خونا شو كنت على اليوم أنا صغير بي كنت على اليوم خلاه يتحسون يا ماسي كان حسودي إني رمنا نعلان مثلني شو تطبقني لي هم رد عايني تي أخوي ناقل قبل ما أتصل ما أتصل ما قلت كله تعال اليوم قلت أنا خي زهرة بيهم مثلني تطبقني شو تليفون تدويلو كان مسترف مسبلة بس هم بنقول مكيلو شوف حباب بيكس أب على الناقلة كم زي هتجق على الكل غير كني شو حاول يتغير أنت مهارك الناس إلي على من تعبت في المصير هو كل سب كم زي قلع أطقل عكس طيب لنا كم زي دبزة سبسي أطقل أنت يا أخي قلع خمني عبيت تغدين كي ولا نعاقكم يمد بخنيرا مش مع الطغنين كحريك تياسي مني ورخيبنا من قدس روبين ميكيل تي متى تصل لاخر قليل منا تي اخي دبي صاخ قليل هدي كل زوجكم مسلم بينا النبرة عباي كوني تلنيرا مزي بكا بنادي جيرا وات بكا كو كنزي مش على متى قليل نيرا هبني اشتي بورصة تسكي ماما ما تخل عني هو مين يا زين ليش مو خاني بدحريو اشتي مش على زدا قب بس نحن كير كلنا حلقة زي على الكون نذكر يا خلوه ميكيل شاتو سنت بابا وميكيل شاتو مالتي اب بارير ثاني بال بلوت كم صح نيرني ماتي هاي الفلت ازوردي تحي بقى قصو سي حد شنو قليلا سي له رعو شعو تسيلو هاني ازورد صاحبي الفلت قليل يا وا اسكم ميكيل شاتو خمزيلو درا فاي دايركتور قالك قايب لني تحري او باي اتغنيت بصراحه نبره تعمي الفلت هو هاني ما عرف بتجها بس ما تعلى لي نموني بك أنا أعطيك قلت سألو بتعم خمسة نقص كنا رويلة ماتيو شو أسيبي ميكيليوس ها ندب لك رلو ميكيل ها يبين شو أبك اللي تخمش تصرحي لي كاتي تني أس بتعمي إدفتو قبلك أنا غب تعمي تسألك هو بكل ما أملك وا شو عمش تسنبد أنا أعطي ناقلة تكون كله بتعمي تسألك قبلن إيه أسكن تاسيلفانا أما قدرت كده خليكم كلهم عندي تعال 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 أسكن تاسيلفانا قد كده خلهم دعم قد تسلام سيرك أنا كان في ستة تا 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 كله من بتاعت قبرنا هو حد كان ميك هجن على كاتالين مثلكي اب من جدي كاتيرالزي اسمعني نير مسوا لا ميك اللي قال نيرنا اب انت انا ترى هنا انت عايز كروني بلك هجي جن ترى خيبنا انت خدنا خلينا ام من جدي رخبني غير ساعات كاتيرالي رخبني هجانا سلام سنه زي بلون نورك انا خب كم زي كيت كان سب سلام بعد بزح دفر عقونكم هل في لس شعو ما تجي من يا قول نيرا متاي في متني قتلا معتي قليل واس يزاتو متاي من يا نيرا هي لنا قل مسلمي متى
دنكو مخيت بلا قليلة تو لاش متيش سلام يدني كفرحك معك تجي ليك مرة دفرحك قلت سلام قلب لنس سلام قلي لي أنا بتعني تلاك تفتح قلي لي كنت أنا دي حراي لي أنا حراي لي صيلة تجي لك كتب لي من دي غير مني وا عندي عين تيمون خبلك تلاك يا تلك الناس تلك أمس أنا أفت أفت كاني لي أفت أني خايف شو أنا لي سوق عيد رأيي أجلس وا لك كم تعال عيد ولا مين لك مالتي كم هاي بالحري إذا مفاجئ خير أنا حوالي تخير مركم يو شخبو أنا أنا بك أسير نحن تعب بتعب بيتو جلس لنت أهنا برنا أو مو نسبكاب كتما نوع سلازنا برنا كتما سلاز رأيي نحن برا ولا كبت مرتي تفديس ناس مرتي بيزانا مستعيلا كبت مرتي وي حالي بزي خمس فازر يا أبا إسكن مطايلا جا أبا إسكن مطايلا تذكري هاد حلكم كي كم دي لست أسألك وأطحتي أي لابيت برسألي راتني تبقى كيرا تذكري مطايلا I'm going to go to the house. كفلت على لي كلالي على ليس سئلام تسلي لاتني شعو أنا حرأي له هي مكتسل أبطني يا مارينا لا قلي أتقمتني راح الجذي شعو مساق أنا رح أزحت مع ما كنت راس كأني راح هو دحري هو دحري سو سس أدري قلي لك الشفتي أدري شعو نجم مرة قل أمي يا مارينا أتبلني راح الجذي حر أربعة حتى معلت الجلا دينا برتا بتاع جزء كم زأب صار لونهم كخاص في كاس الساعة ترى شعور بقى لا تسأل خيلا سيلفانا أو سيراتا لماما أختار حر أم تأجلي له حلو في الوقت شعور دير الساعة ويسقن ود قد جلا في أخيك يا جرماي جرماي شعور زيرو شو ما تاني راتنا زيرو شو ما تاني جم رد مات أبو جزء جزء تليفون زيرو شو ما تاني تاني واه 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 زيرو شو ما تاني حر أنا خاطي مو قلعي نيرة شو تليفوني ولا حد صباح يبني نيرة ولا حد يسبك مش نجا زي ما كدك أولا وي قلعة تليفون بس أبغى لتي تحريه تليفوني هيك كان قلوي تليفوني هو شو كده لو بابا تقبلوا بابا تقبلوا هلو من كبير هلو وين تعلو بك أمس جفازر نجرا ما قدي سيفيت فلت أسمار تبي رد أني بدعم قلعة أبت شو عبد مرة قلعة نيرة تحريه ناس كيلني دحني فليت يقال لي على فيلا هاتي وا شو مشت عشان ما تسع عشان ما تسع عشان ما تمشت تليفون خلنا مود بقى على رم حسابي تدور بس يدفت الكوخ القزي كل ما يدفت كرخ بين أنا عيلي بابا خا يري أعطى تليفون كل ما يفتح كلير ما تاني حدو بسرعة أنا زين شو ما أنت تذكرين كونكي كنت ريم تعاي نيجوز أم حسرت حمش تقالت الجمر كتعاي بابا خامش تملي سيدول ما قبل عبا شو بقى بابا خا يفكر ما رايد حرقني رشع بقى شو مستقل عم خاني انت ايو عم تقود خاف حج كي ما رايد ودخل رجالة نيرو بعد ما يدوش دهاني ولا عادة كتو يافو عم كلا شعو هذا معالتي تقبل هيلني تقبل هيلني انا خدي له غير كتزارة بيلني شعو ما رايد بقى ايني كت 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 قلت بلي رسيبي هلو قلي لي هلو وينتا كرما يبهار حرق أنا خاشو عس أكل صوت قليل اليوم فاضيت صوت قليل تجينا كنا دود بك حرقين شفتها كاب تقول لنا قال كاب تقول دوالي في الفون قلت هتصب قليل أحرق أنت أيش عني وهي زي أقول عس بزعوا تصب قليل عن قلنا فليت أم بتعمي أبقو تبك حرق عن قلنا دوني شو هتي وا تصب قليل أختي بالجميل قاب حجي لو ما رأت أنا ريدو وأترد أن النمو مسك كم زي سلاز بلاني أكو تصب قليل أبى أمسك تصب قليل هذا يركب كله قليل وما رأيت أنا ريدو شو نعم تمت مري بو تلفونك تخ قبل لأني ندعي قليل ندعبك شو أفق قبل نتصب حيث قادوي في الوان أحيان وقته قليل هاي بزي قولي الكليل بزي على قلب كليل بل زيرو شو موتا أنا رأي قلت قبل لأني لا بابا مكي لأني ولا لعلك معك بخوت فلس فلس ولا عدي أفت ممكن دي بالنسبة أخي بستات على الميدات تايلوكن حريقوني لا
أنا أقول لك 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 أنا أمي جمرتني كذا كنيري إذا عدي تقبل كور بقى ولا أنا يسرح من فسك الملاي بالليل أنت بتعمي الفتو دار في خلطة دار سريعة والله أنت نعم رعي أنت خلاص هالي تبي مالتي قلت دار سريعة أفلي متى ما تيجي قل كم زي تانا أمي جمرت بسرح كوا حجي أبس مرة جمر كوا سرحة كم يمارس أبس مرة جميل يا رمت خسكريبت دمتني تقبلير نوركي أبز مثل نتاخو شعو نوبلا يسبيتو سيت نوبلا دريس حتى دراسيت نيرا كسر حيا قلي بالنسبة لني عفت ما جمرت خمان أبي يعني ري مقال لسب قلي قلي لين ده حقف بقى ده عن موت أخر يكون ديسا رح قلي لين جميع عمارة نيا اسمع عنيرا بس أخسر حم مش جمركو أبز عد حن سوت إغا بقى تيمون هولك مو عتي هقول لك تبي تقول كل تسين تراسين كسيل كتوعي مالي ده في حسلة هون زعمي عبز عدي هجم مستنا يسمر على الميدير متاخو شو كتير لو حب بقى مع بعض سيني مستنا يسمر على الميدير متاخو مالتي بقى عقلي تعبني ده حشو بقى أبي مالتي دخل سكريبت مع بعض كلمة لك لا أبي تان بجيجن كان سبعي بجيجن يحس والله ولا أنا هماني مرسي بي أنا أمسك لو من قدي بجازيت ينبباني رأي ولا بفيلم مستسر حدو بالطعمي شالو كل سنة بتخاطعتي الوا أو نبرينات ككاركتر كأما رأي فتيو أبدا عبد السلاح كيها شورت مفخاء رأيات أي زي كونس أستماء إيريا بخي خماني شو بك أبتزان تاني سرح كوكو مسيني كوكو تاني قزا بنبرسين تاني قزا تحرق أقني بالكوان شو أخا أمي في تستي بناستي حق زي كوكو قل أتلك أبتزان تاني تستور قل أنت أي قل أفلتني نير أو أي تفلت قل سيفي مالتي حجي قالو مش هلو دراي في ترايدي كونكس ولا ابتواسوس طعمي خن فعته مات ولا انا كم حازا هذي كولا كم ادنا افك خماني بزيك العالم سيفي بطعمي خن فعتي ثانك يو ثانك يو ثانك يو انت دحان قالو ندف حجي جيزي لنا ندو قالو حنت عم تسرح له جيزي هلا انت حجي انا خال حتكي ولا كمي بصراحه جلسني انت طول وقتها طلعوا ام زوالي تخسر حق لما رد هو سيدي حق زرواسك كان بحرسك اللي يكون له حجز اربع غزي وكان كغير مكسيبي انا مالتي تانيسه شعت ورحي مولو ولا حارسه كسر حج خمسه ترين ولا حتى نقدر كبي ديك وانا كمزي انت اللي مسلكي هاد الامنات تنستو ما هكدي فلت كلها معلتي تنستي اخ كل اللغ بس خقنا فلتك ولا انا شو شو رح مليو كبد خق لك اي فلت جي سرح تبو تقوي تنقسا قسي قال ملا قال كبد تنستو ما هكي تنقر لها معلتي قال تصبحتو وش رأسي بكبدي با حو اي با قلة تجمري انت يزي رأسي رأسي خايم بك رأسي خايم بل ولا حنتي ايو بك كبد نقر ديك وانا بس ولد كخاء ولا حد أحزة كاني مشالو أنا هجي سيفي نجزا حزة لا لكن كم تولد كأ نجزيو مشالو نو علي عرفت دالي عفين ما بصح يكون كدلو قال إن فتاتنا أمنتني حبش على سئل ديو كلا وأدفرتايز قال لك نسرحي ولا حد ولا حد بقى الله ولا حد تعم دولك وليد كافت النمش لا وليد كفت بيا أنا أب مرعي تمستيق ميركي أنت تسميك شو واي ما حدا زي كونكو بك أبنا نخلينا من حاجة اللي بيولو ليش أنت تسمي عاد الدنيا هو كل جيزيسي كابنيشنا تينو لنيرنا أسخن تحرت المرعي في محزة هنا لكي أنا تحرت المرعي خواه محزة تكون اللي كومباني مش بدحري تاني ساوين تم سمع بتعمي حريات
حلقك كو دويل كله دويل لك مش شعو ابصرح بيزي تعمل بيزنيركي تروح تسلز نبركي انا ها اوتني ني راح ابغزا بن افت شعو جيزي ان مع متلاق لسلز نبرني كل اللي بنير هجي دهاي دي قبل كيله نسب مسحاتك تنستي اكو دلايلو مني تحبيتي خلاص تحبيتي شو حريقه قدامي نغير قد ما يسب مفلاطه حريقه خلاص تدحسوا كو نغرات كمزي افتني نايم خصوص البوتاي تيكس لازم نبركو سي كل نغره فحيدني شو عندهم الى حريقه تزاري بك ما كانت الله قالها مالي حتى حبيبتي قد بتعمي حريقه شو نايم حريقه كان ميخا قال اوتوات قدامي نغر الو زي ما هو قال لك يكون كم مسيلكي مش الو جيت لك انا قبل الحبيب كنا غيري كنت بالتليفون قال من قال لك كلس اذا حد عاب نغري حد هي وان حد استبيها تجمر للخر جي مش الو كنت ولا صدرها مي فاميلي خا اصاب لك تزاره وان قال لما حد خا ولادك يا اكزافير تصبوا نغري تصبوا على تصبوا زين اي كن بس ساعه كفا بيله كنغريكس لزدلو خيو قال لي غير قال المي خسوات بسمعني وامكاني انا كنت كنكري مش ابصرح يعني تسرحني راه شعو تحمم مش ناطر ردي يتسبع لي وسد قال لي بعد انت غادي تقدم كوسي بيلا قلنا كوسي بي سبات بمول او شعو ما تقدينس قال ولا دبز بيت السب مالت بتاع نيمر اخي فيديو انفليت انفليت حدا بس وقت سجيرلكي شو عندك وين مسيلكي كم زي نوز حسابي انا قبل كل نيرة شو عرمي وجزات رهن فليت أم نيرة اعتذر لكم بقى ساقي داس خينا اعترى ان مصاب ان شاء الله بسلام كحارس كود بقى خلو ندي بقى عشو شال ميراس ايو تسخوا نيرة ولا سألي عزرقي حن نيرة افي المتات كسال كله كلوز اب تراي تسال نيرة قال لعلي خبري مالتي قلت شو عندك وين مسيلكي زي حسيبه ولا اب مرعخي كوفيك وين نيرة كوفيلا مقوي عزيزي دمت أنا مسر مقوي متقولي أنت سألي نفس هنا نجر شو عم تاكوينا أنا غاو ما أنا يدفت وك محزاي يدفت وك حفتي أمر عقونا شو شال ميدا يزرق حتى أقول لك حلفة كلني أقوم إلى تسي شو عم تسألي نيل غير غير أو ما عاد مر عقي نتحنت دا وهي كوفيلا حلفك مولادي محرسي تلفن أنا شو شال ميدا مزرقو حاي تلفوني وهي ما أخبرك دي حلفة لي شو عم تسألكي عيت أمحون شو عم عالت خمان كيكو كنا جزء خاتنا دو كلي عبش شال ميديا تزرق شو فامي دويلو تيرا آل كل ملا كليلو كم ويا كم ويا سيفي حدا ركمل أوي دي حدا رعاة عم سيلفانا أنا حدا رام تيرا حدا رام كمل تعملو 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 انتي بين خلقان كلاي كاسب غير كان بتعمي في اللي دلو تعم بتعمي حجي قالو كم زين سيفي نقول كان كل خا مالتي ولا ورا كبش شان ميديا بس هون انا غير مالتي كما تكان كلون قال اي كاسب مثل تخان ببينيو ويكا قلتي خا ارتست ندحلكم كا ان شاء الله تعلى لنا ارتست قال سي مش تام بيخا كمزي قال ايكا مسمت اجن بفلاي ارتست اللي حكوينو الو صور زغونه كان اقرا له انت الو تفرحك نجر وي دسك فك نجر انا كا ابي صراحه بزح تطويله سلاز له كمزي دحني تاو عين سبك ولي لي دلو حساب حجي مالتي ما سب بزح سبك سي جبرن جن ولا خو متمتقا سواي بتعمي جداني لك خلاص عرفت سراسي سرحي كمان قبل النسو متى كوفي لك سرحي يعني اجي ولا خو متى متس كم زدسك فن نجر يردوي نتسرح سلا زردوس قبل علي يدسك فن نجر يلا مالتي ردا كلهم يا بس يرد احكي سو سلا زرداني دسك فن نجر يلا اجي بزعبا ما انت حس بزعبا بيت سبي خا تحس ابزخ اب ريحي قاس لا زل خا قاب ام مالتي قزانا تيس معهم قال اخت بنت غيرها كنا انا دخلي لهم كم تاع ساعه تحمل لهم الحمد لله تطول كست لزل له سي في يا تطول بس لزل له حجي الو انتي اي قاعد ما كان مسيلك ما جمر سي في ابز عدي بس اعطاك حاجه الو في اللي واي كاف سدره خوتي خا لا تسمعك جم سدره خا نحرا لها
يحلو خايب زهد أسرك الله حق بتعمي مالتي ولا أنا أسمع تقاطع الناس من تحس دراي أي مسيو أي توت سنة تيلو ما إذا تيلو مني كابت زخن إنك كجات أم دخل وتعال ما أتكبر مالتي يكون سيفيجن زخن أنا قال ولا كابت خجات أم دخل نجرات يحز خايب مسوى تخاجن علو نات سنة كابت دراخات وات كل بزح نجر ما جمر يا عز عدم سمت أخسيفي مش نات سنة ترك بقى توت عز بزحت سوات فلت تلالة بقى علو جو ولا بين وارد تدفهم حزتك نعوم مش كم زي ولا خد التوابعهم نعوم ملكة تخيد نعوم ملكة تخيد بر حجي أبت أول خاكوني علو نعم ناسي بزحت سوات نحرا لها أو سلست أقرب كاس خد ست مالتي كونه قل بتحاد وجن نحري أخي خا أم مزنا قع بوتا أنت حركيت كخا علو سخن سبوتيكم يزنا قع قل أب عيني كاميرا أب سكرين أنت حرا لها خولك أتي أودينس ناتك ولا أبط بوتا رئيك بعيد قبل إني أدريك هو كلنا واخد تمت هو بقى ولا مستوي حيزوتي مش عارف تأودينس ناتك ليش تحدا سب الناس تيس سينا واخد تمت ولا ما يحس تغينا بقى تغينا أب كم زبوتا وجع كم زي حق زوات مش عارف حما أيكونن أبكفوك رئي خاص لزيدة ليو كتوت مش عارف كتقابس لزيدة لي خيو وين حاقة كم حد مل أخيرهم سلزر يخيب تجاك سبعت موصلهم نخا مر أبت مجمرة يود سيفي بك بزيك العالم اسمع حاجتي نيو حكي بزي بفلا يقول انت حر بزيك العالم هنا محمل سي قول سلزخونة سرح لك درافتة سرح لك كي خمس تقابل لك بك ولا أنا أخبر فقد خيد كن شو عم يزام ساعته خلنا تصبحي تودت عسو سيفي أبكر ما عم نحكي لك كلمة مش قدام أنا جر سيفت قبرك وباك جنزبك جنزبك تقف بصح نجر شنكا مش نتصبحي توس ولا عيت بتي أو لعب جزء خالوي بيت تغني أنا جر كرو يخدو أنا يجن ألو عيت مالكوا بزنيرة تقولكوا بزنيرة ألو هو بيوان تخلو كسيفي عب جزء كعنيرة ألو بتني بصح نجر بك بصح نجر حليفو شو ألو شو حد حد جزء سيفي مش بفلاي كم زيكا ولاد مثلاً تخا حد هيوت مستجمر كاجلة بتعم زت عسكا كسيله واي سيف زي قبركو عبز زي زي مكينة حزة نادي دبلو جزا ونينا مش قالو بقى ويتم بس مرازل إنا عبز كرينا حسرت أكزي سلات ترانا سلات سراحنا قالا قالو بس نافو ميزان دهو بغانا قرس قالو قل برايد خيد كرا جزا خفل بصحنا قل تخينا قزي دي تتكم كل تخينا سيف زي قبركو تبل يا خالي تبل كن أين أسنت نجر كيبلو أين أسنت نجر أيكون عندك سيفي كم زي مش ناي نفس خاطر زي مش تبهل على كم زي مش نفس خاطر على لحد حد قزي عبتو قدم أبين خان تحركون كم مش نفس خاطر على القزي بالكم كانت أنا تسمعك توت حد دول اللي حد دول اللي جلس لتبل هيرد أكان كان حد يستيب نهيب ودك هيك جمر مس جمر كاجن بس حقول اللي تاتكاي بذكرك بصح نقد كل نقدر تخسر خالو تعيش جزي جزي شالو كم سؤال لو سب حجي حتى مقير وسطك كنت زي حسرت زي أبوستر حداش فيلم خمزي حداش كليب خمزي حداش ترف خمزي كبار كله وسلست بكينات ونن أربعة جزا تجزا أكا يدو موصلو سب جن حقي لا يتسب يخيل كوني رأي كن تعيزي سند دي خبلو سند دي خبلو كل عيفة لده تقالو زاد أحسن أنا كار بزوح نقر سيفي يا ويدي أزي حجي أن سند كخون خالي دي بنفس خاء وينتي لقى سيفي حجي ولا أنا بزمجي مرتاع أبزا عدد سمد أخلو كلاتنا نبهالو سلاد خوني أنا كم زي إذن زي هاكو رقنا أنا خايفة لتكي بزوح نقر حتى يسمعني ربز عباغي بجمرتاع دمت أخلو مالتي أنا خاهم يفلتكني آه بس مرسكم يفلتكني ليش؟ جي يسم بدنيرة دحال مسمت أخني دحري دحال كل جزيرة تغمى تغمى نغزة سكريت هونكي مسمت أخني كان اللي المجمر ناقل لقلقة بكع كم تساب دبلو ريكو نسكالي حج انت يري مثلك سب بتعمي خلقص ولا تندر لواخص عبد الله راني فكين تخدي سبيغي ولا دي بلو سب تاريخس انكا يفكتها بسبيغي هجي زي تاتيو
ولا سبك أزبلة تبلا سبس حجي جيس صغي نبرخي حداكي بك أنتي مدغن فقري دلكي أبجزاخي بتعم تبوي وتمر على الخسابي غي بشلو هجس بتعس نجرسي أبلك بك أنا وسي فيكن تمسيلكي كلمة ولا مش هلو صغيرة نجر بزيك العالم إزي هواتي كن قالو نخد كيرز قبل خسابات قالو جسي في مشالو قدني كاوي وات اي فلت ام سوات ناي صراحه وي ناي سخونه نغير سوات الله ولا ناي لبخ قال لك ازي كون سكن الله بقى او قاعد زخت مسخي تخد عين سوات الله مسايك اخو جي ما راي دامي كم زي كساب ناي زكو سن نغير ما جي امنتي سي في ما راي سب دامي حاجه سب ندير انا خمزي ايه ندير لي فات كان دقاقه غير عا وسطوني ميتي تهبو كنوع بقى يقاطع ولا سبات تتنقق وسطك اي يكونن كمزي وسطك خمزي لي تقاطع شو فرا دا ام نوم سبات قال ما قدات ما يوم تجمول شو ما رايد قدا بتعمل بقى كبيدو سي في حاجه تاع ام نوم سبك بد لك شو عم تسبزح هاتي تسقم هاني تردين سيفري انتحر اكوابي خزلو سبات بس حد قد اخلو خينو فاينال نفسك اختفتشي واي كان سواد قو بندلو انا ديكي جنيا اختبل هاي نفسي قالي ايكي جنيا سيفري نسب فرق فرق خاطخو انا كو سيفي يقاق مع سبات يبدل شالو تحر بدي لخال ياتي دير داني كرد داني تسعري تنبو حق كبدي لاندحر مخاني تردين غاب طعمي غريتا دحت بطعمه مالتي كم زا اوايقن نورمال بلا لا يكون زبدلوني بخالق مبدال حاش امنا تكبيدو سي في يا يردعني ميدي امنا تكبيدو دي قن كل نقر تقبر بعم لاخي حالي في الطلحك بحكي سلازو خانا خارا ايو مشالو لا لما نمسبسي تبقى الله اسمي نمرخي حداكي قوالكي فقر دلو وقزا مش دو ولا انا بزخمة تخلقص قد الزبل نقر ريد خيط وقزخ خيط كلخو مالتي هجس بزن نود خمزين سيق تحرق سيب الكل من تايموني سيب قاي مهرة قاي كاب حدا سيب كاب حدا سيب قل نقر تما هيك خطوة تكل خيط الزبالة هجل حدا سيب نحن عق حما قيركي قاو تما هيك خطوة تب نعم كورس جيزي تهدك عقد بلي لكن سبسي بزيارة مفلات كايد ليكي مو استدوبت انا هيوات نقر اللي تخسر تخسر كابتي تخسر كو نقر يخعلك تانيح تخسر كو نقر سي قزي اخوي نزلو سحالفة بزوح قزي زي تتقام كلو متاي كابزن لحل زي كونكو تبلولو نقر هلو بزوح نقر سي بي تبقى الله ويتاي عبي خزن عبي مخصب كاري خلاهي ديبتو مدعدا هاي راي دالي حجزي نهي قوهد هن رسا عيموني ديبتو خطح راسك الله حرس خمي اوي وين حبتي اللي تسمعني بحكي هو كاسا قاسا لي قاس لي كنتو زبال كرتي في كساب كدمي حفسي كساب اربع تمعات قلة يسرح نيرا زاني مودا تاكلي بي ندير اخي خونكي بسميك شوا تنفت خويني قريب يلوم لو تصبح يا حارس مش بلاك ني كنت لي تقيا انا نيركي انا حتى لي مثلا نيرو كان زبالك قبل شيو سلادي سرحنا بركو سلادي قسا اصنا بركو قالوا رحمتي رحمتي دايره تيا واي تبون بري بس بزحت سباتنا ناديتنا عطوي مجمرة بشتنا هبنا تحالت مليس اللي أهل كان نيركي ناقي تانا تلقم هو إليك نيرا بقول حدا سبا بدوخ أم دايدو خانا ندات ترقي مالي تفلت هجوايك ترقم يا مالي كل سامي حتى أني هجري كل ما مولادي متى إيدو بل نيرو سب تانا تبوها لقوال كولاتا أبي لا لا أبي سمرا قلي فاتا هو يتبوها ورق قول عسر شد اشتعمت قلو على عين دمرني انا كنت عملت كل غيرت لدوري ده اقول لسامي اللي يجيب لي فلت اقول
ديتانا مالت حجي قال لي سب شو مودي يعني شو مودي قالت امه تاع قلمه مولات كراتاتو غيركا بقى انا عيت ملك تاع الركم من برايفت ناتيو ابو جلنا ابصري حيت قلت لنا مالتي اخي بانيرنا اخي بانيرنا شعو قال انهم تخست دمت اولهم تخست محزي قال بديت انا اتبال قالت فلت انا او سرقتي خاطرني اكل سرقكم بديت انا اتبال قالوا شعو بخرج انا فلتني والحبي سوى يفلتني اها ولا حدا سرق انا تقيت فلت وانا هم عفلت انا ولا انا هجوز اورك زي ديت انا قال كخم يلا كمي خادو واجو ديت انا قال كخم كم يلا قلت ليو وي سبات مسانا نحرالو ني قال يشم قري حق يا بتاع تعدلو قال لي سبات امنو جي كم يير مسيلكي اخي فانيرنا شو اخي فانيرنا قالو حي فامد تبقى وعدها قالو تقال تصبو صبرا فري صبرا شكو وعدها زازو تبلك اولا حزوا متيو اكل حسابين يرا انت عتردان شو أني روكن بست أنا زي حسب كوبي لسيفي كم زي بقى كم زي مش ولا دايت ولدني غي إيش تقول لغز كم زي ولا دايت ولدني غي وي تأميت كي هذا على عدل عندهم لهم شالو حما تسمعين كل ما أملا كم زي نفسي فتفت قليل ما رح حلقة شو زي رئيني كم زي بقى نرفز قوينا قال رئيني شو بقى ري وأبقيت مرة تنادي ده شنو نقنق إلى جالري إني نادي حسب قوانا جري خم كيرو ما تيل وسيد وا شو سو وش طافي اسم ساعته نام حق أفن بحاسب إلي شو حاول فيها شو حب كل ما أملخ عيني كتر تقيلة كم مش هالو كم إلى غرد أكي سمعت نحنتي قال لحد جس أكت ولدني غ أملخ قرعة أيك هذا كنيو تبلا جيركم ما حسب سمعت نايت أقول كم أنت تلعبكم كم من تيكم خينا مسيلك دي حسبوا نبرك دي حسبوا دي حسب كونا قري بوك قبل ما تيلوا هذا دي كم زي إن أرد أنني حد تي وانا يفلتني حد تي يفلتني طبعا كم تعمل ما تسمعني سلست مع التجزات عليك كسكو كم زي سيل مش على وي عفيل مزاجات أم حما أنا قري حما سيل مش على كم غيرت ما لا لسني شعو إلى بك كم زي أنا نحر الوالدة نقولي دي تاني إيد بلايل أو زعل دوس مت أو حالة تاتو تقبل نفع رأي شو قبل الكي قال لي نس أول تي دي تانا إيه أوكي كم قال بس أهم تشكري أنا أحسب كون قل كم تدحسبني لما نتمسك كل عولي ده نوم ده طول الليل ما نسي تنسرعت شيء من النهاية إيه عندي أمزج أقعد أبي دي تانا خخم يلا نحري اليوم كوفي مشلو ايش نقول ايش ما شري اعتقد ما اعرف خمس ديتيل اعطيه كل ايفل ايفل تويستري يقول بسونكو سنكون كاسكم سكين انت جيو قال لي زوال مت سنك توماس على ازاري ما اعرف كم زي خوينا ما تيكن اكسر كل سكر انا على عادتي انا وحكي ديت شكر حكي كذا اخذ رايد يكون هجي نقول لسبت الميلي ساتو كتم الميلي ساتو ما في عارفه تقريبا عارفه فاهم حطه سيبي انت هلو كم زي ابي واتكس انكو عزيز كوانا تبليو نقل انا مو ابي واتي هو ايزاكي انكو عداتي كون قل زي بيك حتى كحاجة نقل انا فهمت اكي قل حجي بوزحات سوات كم زي ابي سمرا مالجي ويتي اغنيركي ريتو كازي كونس مش بك انا مش نقدر وعيتي شو قال له قال لي اسا ولا حد شي ابي له من تمر عسيل فانا هو تمر ها في هم عندهم ابي كم يدبل مرع دقن مرع عندي حليفه كلام مش بلوم هو قال سي حلا دي عسيل فانا كم عاد لا وسو ايا خبي تصاو راديو قال لي بتعمي بتعمي ان شاء الله نسير بالا درغبه سوايس بونت ابافك خوينا برسيفي مرغي كم جعلتوي
ولا حد أبزعدي ولا حد تنقر سلازي صراح كوس ورا ولا حد يكون قلت بري شبهت الزنبر كيو هاي قدم مشان لو وعي شو قالوا سمو له ولا نأخذ له خيمة فاسكي بودي أقرب تو دك أكون زينة قالوا من أبزعد ولا حد تنقر بس حد فاتني أقولكم مو بلغي يبلوني هجين تاني مثلك كومي طموتاتنا سنام راوس تو ارتست دبال بقى انت كندبل كيس كمزي دخول انا قد ملك زنا جيري سب دوستنا انا تبات نحركون كخاك كل سبي تحت حتى كومي وين تي بقى جن بزيالا اي زكي معي بقى كل نقل يا حكي اني انا مركب ادلنيا مالتي بتعمي ادلنيا فكي خال المهم نفسي كل نقل دمت عني كل نقل بك كل ناي بك ما قلت سيب لي مالتي قل هجي اتوعيتي ادبلون نعاي مينتي كم سبين لعن وعيت خيني كونكو كنت عانتو يدبلكي من اسمنا كثير من خون خالي عاوي ليك ساكا كسهو معك يعني مرة يكسهو هجي مستدس حقو عاوي له تاكر فزعو مساي الخور خا ما حاسد او دهتي او دهتي بتخور مساي تاوك ياكنا او دهتي ما حاسد انتي انا ولا بدا ان النمبر مس كل حد يكون اول كسام مع حد هو دهاني نسامم انا نسامم يعني انا نسامم يعني سندكاس انا نسامم يعني نقول نقر شال الكبير مع حد يعني او دهت قد بتعم بحر ما حاسد او دهتي بدلوني بتعم بتعم هجي ولا نزيتات قال ما لبسوح نقر ولا ابتي ناي برايفت نبراناتي قال بزح نقر ياتي من ميتي نبو حكي بزح فلتي خمس صغير قال بتعم بزح نقر كندي سجيرنا كندي نقرات حالي فكا قلي بستفتي هم على دي فجس ندحر عفتو وعي بتحكا قاب سبين لعلو ايتي كوم كون عني فلتي ميغي قل اتعاوي لكا مزرا عاوي لكا مزحا توهو مبالكم وستكا نمنتي وستكا أنت ولا أم أنت قلت هم مستكا ولا تي شبهو مي عند ويد سيفين تي لكني رأي مثلكي ورسي كمي بساعة تزيسي كمي ما تأكلوا دول خنزي يبلوني أم داي ما تأنا مثلك هجي نعيد رايدي كونا ولا ما نمسب كسب عقول خجزانا حاجة حريق زيسي عقزانا سحاري سبت عادي مز مدى مالتي أنا عادي مي مازر نيرا نمازر يخري عمتي نمازر كرا أبت عادي أوكي بجينا حدا سبسي دولالو بجي تسابت هاي لوو دويلوس اتودن عيما فيلي ودت مرتنات نفري اتمنى اجي تكسكي انا الفلطة انا ايم سودا سلطة خدمة انا عن الفلطة اجي دويلوس ندام حزا قالو غيلو نخلى سبي دويل في جيت فيلي نعي نقراني فيلي قن عيما حزا نخلى سب دويلوس ندام حزا قالو اجي ماما بنت قولو نيرا انا غا هذا سبح زمت اني رفيل لا افتطقو خفيلا نيرا نعيد قليل لي وانا هج هو قليل هو قليل لي انتي رفن السعر نيرو دا ما حزا خان ديرو نخ دا ما حزا يقلب لو تسكا سبيكا يكيوا دا سيلفانا قلب لس وقت اخلو مني غا قليل لس قبابي العاتم نمتاي تبني ندو قبابي العاتم بس بتحري شعو ماني فيلي قلب لو ماني خوتي دولني دير رجل دو تفلت رجل بلني عايز كرون هيد شو سهل أمي تشعر فلت أني جاليليوس ما تندو سئل بجاليلو ديريو قال ما لقى سئل يا رئي من نجم فلت أني من يجلس سام قال بلو وا ما حزا يا لني كمان كمان سبقت ما لس أبها يا هولت قال دبها الجزار وقال لس أوس مسلم سيا بلني هم بلني عدنا شو خاف فتيم عند سوار باردي فلت أني رأي ديت وتي قال بلنس قالوا له هو كتبي بس يعني شعب بقى حرقكم كمان بقى مونيات ماما لا مسايد قال لي ترس عندك مسكره اللي تقول يعني هو كتبي بس حقه انا قال لي ليش هو ساعه شفت كان قال لكم انا ارين قال لنا ادس ولا جزا خوفي خلاص الو كنت اسالو يمتني متكاي متني انا دبل دل خبتني عرفت صراحه بتني كان اول خوي هو ما تحما نقرات انت ما تحما نقرات ما عاد مشيتي في على حجي كزي انا خلتينا طاي زي كنا نخلاتنا اولدنا كوم عندي تي اولدنا او داتا ابزعد درنا
ماسي بمتقلون اشتي سدتين زي اهكذا لاواتي لخول نقل شي ولا اقزاها خوفيلكا تفلات ان حركونكا وين ايس كرين سب ان حركونكا قالو شي اي قاد فخانيو كنت ولا عبيتي بات رأيو انتو شالو بس ساعات تستعون زينا يلا قستوهم زيرا قستوهم زتقبري قستوهم زكيرواتيو قستوهم زقبري شي وايو شي نعم نتي انا دا حسبو مالتي خول قزي قالو حجي نعملت قال يسب قالو سمارت زخونه اي سند بابا وعسيه زخونه كم سدور يلن دلو قال لي بحال بدو استخخل لك قالو قالو سخاون من نفسخ بعد خي اخذ فلتا سلسته وري لك وي سلسته وحال لك ايكون مري بوتنا كن كلي ناشتو سبات يمزريو كلي قولو ناشتو سبات يجي حدا ادنا يقسم نعخسي قول عمالتي تمتمو وي سيلفانا الو دحر سمعوس تبدحري زمت زربات تبدحري زمت زربات وايو عبز نقول عزي تهرف بتعوال زي بحسب دو حال حالك زي نقنزة ونكبلو شنكاد شو تقص مشالو أكلو نقر عنوات كان زلطو قالو قالو دعم يحسب دو إزبل دعم أتقر من سيفي كابت زحر كساني نقر نعي مولتي قدامي نقر إرترابت بمخاني دعمي إزخرع دعمي إخاني زحوكساني كان أي حاب نقرن كأني لنفسي أنا خوينا مركابي كمين حيل كمي أبي وات وين تامالج تودت أبي وات قاعد من نقرن كن هو زحت سوات بيشال كأني أما كعربتي مالك أما قعستي أما سرحتي دبلوم أبدا أمنوم سوات معر أمنتي زحاش فيني ودي أخاني زي مسلم سوات هلو كمزي مش ودي توعة تايحش ولا أحلو يتسمنا زلو مش أرأي مالك قال كن تحرحسة وريقة تقلالة تسقير ما يوصلوني أنا خا مالتي صح زي وريقة كود كل وقت بجكات عن توي أبتم أجمع رأيزنا برقي كات عطسنا قركوخي كل خاني أمنت بس حق زي زوجاني بس حق زي مالتي قل مس نفسي كوفي لا مس تزار عربكو مس هادوكو كم زي فوزتي في اللي خمشانو بنتها بتتس بتعمها بتزنا برت وحيل أخم ترقة بتعمي نفسي كوفي لقم قيمة مس آمن كلها وينتا وينتا خوينا مركبة كابتو زحكو سنة نقر كابتو بتعمي زحكو سنة ما لدي سيفي أنا وينتي بتعمي زرناكي ولكي نفعتي منكاس يخي ولا سي ولا أنس قفتي جيزيتس تسفى الغروت كله كلا جيزيتس يخدر عقل كجيزيس هلو ما لدي ليش لا؟ وجس بتعمي زبنا كان عم بيزبط كم زي ما لتي. ما رد حقا خالد لكي. أنتي جيزي. أنتي جيزي. جيزي أبغى نقول شو نقول متني لك مش هسع شو عطيك متلنا. ما لقيت جيزي جيزي تقولي عند الصغير بقى قطرس أي تعي. جاء أنا لا. كلافي انا كلافي زي امان الله الحني انا كل زي لكن ساعه كنت حلقه انا خاطر فتره لا تيسكوا نقول قطير كنس بسخونه مقنعه انت انا ترانسبورت شكر انت سخونه اللي قبل سبع خاطر كده في اجازه سبع مدري انا سؤالي مو زبيو اذا ما وين تي تي يقول بس لك تقول لك اللي مش تعرف دحري شعو دقر اخوي تسمعني حجمها انا اجزي اخبر تحري اخذ قلتينا قفلوا بو ما يقول زين قلتينا صدى علي انا ما وين نفس ما عندي بس استمع قل افتح ما تجي تقول خذ ما تقول لنا بتعتي انت بك عاوز انت سمع قلت لي فتني يلا يلا حق سيفاتي حنتقول قلت حتى كلموني حتى كده فلت نقرالا كل ما املاح مالتي حتى كفلت فتم حتى كفلي في زحته قل وقدم ولا بقلق قطامي تدر في السابعي تدري لذكرة تخوينا
تاجيري يا سخون نجرسي سمعي لا قابسات من نيرا الى ما جمر انا مزعد بس متخي كنت حكم بس متخو مالك حاقف ناس لان تبهيلنا جلس بلك اسئتو ملكي اتنحكم كاوتيخي ترفي ولعكي اتي عاقي قابزك دلو حي سمعي يا قولي لك اتخي اتنك سواد ديم نيرو مقلة حتى تكون نتي امش ولا دم تعاويلو قابلس كن نخلق سواد نيرو بس كم زي استبهال كلان انت قالتني ادب الكل جزي مش بسمعتي خا خمسي هاتي سمعي يا حردو قولي خا الكني اضطر في كل جزي اني سمع باخ مالتي لان شعور اقل امس سنبت نيرو انت سكريت خانتي ابر متى متى قاب ملك اسيوت تعللكو مثلاً كملك أسودي أو بيلسبي على ذلك مثلاً يسخن أنا قلني نبي سرعتي أو نبي سرعتي جن عند هوني مثلكم إلكي متى أفتشوا جزي كم زي كلهم زانا زين بيا سو سبيشال والد مالتي كلنا ترى ما مارت زين برنا بانزل ما مارنا برنا كلا تزكى هي زين نير ولا شيء نعان زخون سب أبغون النيرون مالتي أنا هان بعدي تيتي نير شو هدي كم هيك تكون سلاس دلوقتي أفتشي عندي زيس إن هان تتفضل مع هذا أتدر فلا تمام أوي هذا كذا رجال مالتي كم مالتي هدي كم أمس كم سلاس دلوقتي إيه بكتار الف مالتي أوي تفلت إيه هانت ما أعرف خمس ما أعرف نفسها كما يكون قليلة أمو مع الخمزي حالة زار بالكا خم لبسا كيرا تحس بالكا ما حزا زي كولا سي كاف لب بتفت وكا حفتها انقع هستوخي انقع كيف لتقوا احالة فاتني سيدي معي انكي انتي أمو تحس بي أنا بركي حالة مع الخمزي لو مش كويلة الكلب أوا لك عطان بس كيف اللي هلا أنا أقول لك زي ما تجد أخي تطبق يرئي تحقي سيفي تكمت عندي الولكم والتي بدأت لي بقى الحمد لله وانت سكينة والدي ثانك يو سيبي انت شكرا هيرو ناتك مالي ناتي هيرو بابا الماماني قلت اسمه التاصل ما رأيك فتوهم بتعاني اتنا فقوهم بقى كابل اسمتي زازا اللا سيلوانا خد كون بدورو من عايسي بزي مدرب زخانة فوقتي قلت سلامتك وطامي مهيروناتي هينو أنا مع البابا محل تبقى يا الفندق ياه انقعنات كيرو غنو وينتي حالي جيسي عب أسمرة أسمرة تجعنا نيت نيركي عب أسمرة مالتي هجي بلك عيكوني مينيو ميرون شنو عايزك بين هورتي ميرو عايزك روني شو كن قال انا برسا اتعلان يا كنير بس كا يعلني انا عايزك روني هجي مالتي ميرو مش اه حتى وي سيبي بزعبا امنات كنزارك كلنا كل جزي ابي هوتي مالتي كل جزي بزعبا امنات كنزارك كله كتون قدامي لبيل سوورن سوات سكب دي امن كاب دغورن سوات قدام ايسي بتعمي يدفتو حوي محزاي حاجه كزيون مسارح تي كوينيو شوفي السينما اودي حد صح نسرح ديرنا فيلم مواليد جي السينما اودي نترين كبرنيرنا ارتستاينا برنت كن شعو كان استواصل اوغل جميل أو مثلا سرح مثلا متسأتي الكبر بزيتي سرحك أنا عين ما حزاي حويني رجل عبت سرحك بزيادة شالو ما حزام نوع الأترين قل إلى نيرنا حالي يوم عالتي نش عبت زيتس تقولوا رب تأيو سر نم تأيد وات تأي مخنا دلو ولا حد يدي فلبني تقولوا رب سيد تأيو كم يركع الخير كم زي كاب جزانا لو حدا أقوله كوميد مثلاً اليوم ما قدي من حد عارف متعب اللي حد واحد يزير الدعم اليوم
شنو؟ قدامي حكي زنبرة أبراهام البحر سخيرو سقرودب نسقرودب سي؟ سقرودب بي سقرودب يا خوة سقرودب ولا تتاشو ما إديك الوانيرا تايد سقرودب سي في شنو اسم مسكدة؟ بتعم تجناني غنيرا كمزي بقى ترين خيط أسرح ما رأيت مساج جنيرا أتوباين أبركم شو أنت يبلون ميرون؟ ميرون أبراهام سي كمي كيرو يخيرو قيلو إيه كل دليل خبلاني هو خير دليل نوع آخر كبو كوت دليل جس تخيط ما حسب على كادي نخيط قلبنا كم زبلك للو بك حتى نقول له أخو ما أدري لا برأسي تحبين تقولون حني عبد السلام استمعت قال عجل ما هذني كان على لينا يبون خيط سلست ما علت سيبه أرجع شو بك ما سيها مشالو ما ستوقح توعل نحدر ما أزو سلست ما حد تدخلون قليلا شعور نحدر هابطون زبحال أو مسالة مسار حتنا نيرو صحي فلتوني مشالو هابطون مسار حتنا قلت طبو قير عايك ربكون تاعي خميو يموت انخلت يوم صرح مسودة أنا خنزار عربين حرق قلبلوني حرق قليلا شعو عبتنا أني أقولون اسمي مؤدين كريستال هوتيل ده كلام كريستال هوتيل مش لنمش في تسنية ما أريد دلوقتي سنية ما أريد دلوقتي بس هالتحدي في تنتع دلوقتي كان عندي كافة بحانت إروح تتحاوي سني كافة نيرو أو نعطو تحريو بقى بزيد بوصل أصغر يموني كن وستاكينا أبسل كتاما حتى يوري بقى كريستال هوتي كريستال هوتي مش رغو تبقى له كن وستاكينا كن زقن زوامتي كلابلوني سعو حرق ليلة يودو بك أودي يخل نجر لما ني حد يسكر كل يسخن يسخنه شو دخلت مع الكيم دحنا نو زي أكم زي ما علت بات زي متخين تنج تنجزتهم تخين زي كم كيدنا أنا من ودي إيك خير بلن تحوي ما حزاي ما مخرت يبلك رونو خميراني كل كل ذكر الله ذكر الله راني دعم يا تحسين يا رشوت تبودي إيه سي في شو حرق لبلو ماسي متى كان العلو لين جل خني رجنا في وتي كابت بدعمي بس لا زين بس بس لا إزالني بس كنت عايز ما لجيو شو نزار نحن نزمع على تقريلو بيوصلوا لي شو بجن لحد سب أنا بزعواتي جنزب كلي نقول كم زجنزب كبرني بس أبي أرتاد مت عن جنزب طعمي بزحني هالشعور ما لجيو جنس لين سر كلا نورمال خون خل شعور كل مزيو سيفي بجن بتن بتن جنزب رخيبة أبتاز بقول إنه ما عاد تخيد نسولاني إيرو اسمه جدي أنت مو أتويكا هي وانت جمير قال إيد ناس لكي بقى عادي خرا خو نبقو شعو أفقر عند حرا لها بزع واقع زخا بزع واقع تقرفو من قرات أتحس مني خا سمعت على لكي ما أفقر يخاد لها بقى هي تشامي كلام لا كلها تبو بقى كوكلا بيلا أحن سنتا كبرا بيلا تحن سنتا خا جنز بيلاتا يخدو يخدو أب حد ذاك كاف ترخيبنا شو نعنى يبل ذاك خمس كم يقدر خير يفلني أب ذاك خمس نعنى يكليلهم ذاك خمس نخيل شو أب تجنز نما اللي هو نت أصغر يد بعد لو مسرحتنا هو نعوه بتجنز نعوه هو بك أمان كل نت أب تسترخي كاي متأمل تميرون محسس نت أصغر يد بعد لو سب مالج شو نت أب تسترخي بخير نت أب تسترخي كمسكرة كل تبرة حزو سوات من يتعرف كيرون كلي مط شو أوي على كم كنت بعيد بلاني واحد تفلتني أنا غا بواحد كنا ركب إني أفي تا سكريب لواحد بقى ورا رجلا إني ميران حاوي بقى هل سأل هيك ما كان أخا شالو أبدي تفوت أنا جرعت هيك عنا هنا جم قليلة نهدم كو نهدم شو عنا بلاني ويتي بقى كذا خبلا ما عاد حد حد بلاني أنا خاب جزانا وقت حد يفعل لي سيفي ولا حد بقى شو علاس مو في مسرح كلا جميلة كلا وير سرح نيرة قن أبس مراد سرح كلا نحن تزيك وينو كم زوجة ها خابس مراد سرح أحسر حني نيرة شو كير بقى عليهم جزا خيت حد بلني أبدا أقول بيتي دام حزا كيرة أو حد أدري شو عنا براتن كات عم جيش شو نيرة نادي ما نمسل بابي تكابن ولا نادي ما نمسل حزة طعم لخ نعامي تتليلو طعم لخ بتجها بقى تتحيزو تتحيزو حتو طعم لخ بتجها بقى بسلي تتحيزو مالي تلاحي كوستو خبلو قليلة ورا بك
በቃ ነጅም የሮንካ ንብጣይ ገዝኡ ከይክድቦ ኣብ ካልእ እንተዝሓድር ከሌለ ብሓንቲ ኣፍልጥ የብለይ ሲበ ማረኽ በካ ሓድር ንዕል ክፅል የሎም ሓድር ሽዑ ንኮ ደሲ ምዝማረየ ከምዚ ኣብ ሓደ መዓልቲ ምስ ተባሳጭኻ ገፅካ ፀሊምካ ተሓድር ገለ ማራሕ ማሓዲረ ሽዑ ንኮ እግሬና ብትመርሓ ንኸይድ ናበይ ኸይድ ገለ ብሓንቲ ፈጥኒ እግሬና ብትመርሓኒ ገለ ክኸይድ ኢለ በዚ ቦርሳያን ጠጢ ኢለ ትኸይለ ይቐፅል ሃዘሪ ሽዑ ፊተይ ኣስነ ማዋዲን ኣይረስዕል እዩ ርኢ መሰበለኒ ከምዚ ብባዓት ሕቃውፂ እዩ ከምኡ ሓሳብ ዝሓስብ ገለ ሻይ ግምቶን እዩ ገና ብሕጂ ክሰምዕ ግን ናበዮ ከምዚ ኣቕሎ ካልኩሌት ስማርት እዩ ምስ ካልኩሌት ገይርዎ ናበይ መወፅ ሓድር ሞ በቃ ሽ ምስተ ኣብቲ ግዜቲ ኣነ ኢ ድኣ ሓስቦ ነይረበር መንእስያት ወፁ ገለገለ ብዙሕ ነገር ኣኸሎ ካልኩሌት ገይርዎ ሕለፍ ገዛ ከይተዛርብ ክብል እዩ ንሶ ገዛ ንምስ ኣተኹ እቲ ዝኾነስ ንገርኒ እንታይታይ እዩ ኣጋጥሙ ገለ ብለኒ ንግር መሰበልኩ ንሕን ተዛርበኒ ኣብቲ ድውዕልሉ ገዛ ንዕነ ይብለኒ ሽዑ ንሻሎ ማሓዛ እዩ ድውዕልሉ ገዛ ፈልጦ ነይሩ ገለ ሓንቲ ቦታ ነይሩ ኣብ ወስዱ ዘርእዩ ከማኒ ኣብ ወስዱ በቃ ሽዑ መስተ ከይተሓስቢዮ መስተ ይጥዕም ገለ ትፈልጢ ሓንቲ ብሓንቲ ትርፍዎ ማይ ማለት እዩ እሱ ግን ኮፍ ኢሉ እቶም ፀውዒዮም ዝበለኒ ኣብኡ መዓት ቢራታት ዘርጊሑ እሱቲ ሜሮ ማሓዘ ይብለክ ድሉ ኣነኸ እንታይ ለ ክበክ ሓዲረ እንታይ ለ ክፅናቅ ሓዲረ ገለ ነገር ኣጋጢሞዎ ኢድብ ደሎ ግድል ገበን እንዲ ክትሰርሕ ዘለካ ድሕርሲ በሎ ትናለካ ወደ ገበን እዩ ትሓዚኻ ብቃ ከምዚ ገይርዮም ገለ ይድብል ዘሎ ከኣነ ሽዑ ማሓት ቢራታት ገለ መለ ኣቢሉ ሰቲ ይሕጎስ ይስሕቕ ከምዚ ግን ክሳብ ሽዑ ሲበይ ኣብ ቅድማኣምና ሕማ ነገር ይሓሰብኩም ሕማ ነገር ይሓሰብኩም በቂ ሜሮ ናዕባሕን ሰብውፅ ኣበለለዮ ሓንቲ ሜትር ወፅያ ሓንቲ ሜትር ወፅያ ኪድራ ኢለ ኢልዋ ቀባሕ ቀባሕ ገለ ትብል ባባ ትርድእዎ ንሓውፃ ገለ ኢሉ ውሰደኒ ሽዑ ሻልኣኸሎ ንግል ዝሰበልኩ ሸቅታፍ ደጊ ውሰደኒ ኢሉ ናብቲ ኣስጋሪ ድበሃል ዘሎ ሰብስ ውሰደኒ ኢሉ ናብቲ ኣስጋሪ ድበሃል ዘሎ ገዛ ውረ ድማ ኢሉዎ ፀውዓዮም ዝኮነ ሽዑ ኣዲኡ እንታይ ትብሎ እውይ ዘየለ ካብቶም ደኣ ገለ ትብሎ ነቲ ሜሮን ያኸም ትብሉ ድላ ደየለ ወፅእ እንዲ ዘሎ ገለት ብሎ ሽዑ 15 ደቂቃ ቆፅር ኣቢሉ ከይዱ ጅንዓይ በቃ ባባማራ የተናዲዱ ነይሩ ግድን ጓሉ ስደተይ ድፍት ንደሎ በዚ ከዓ ምሳለ ዝኮነ ነገር ይርኢ ኣሎ ክል ገዛ ኣብ ገዛ ክፅንሕ ንብለኒ ገዛ ከይደ ሽዑ ገዛ ኣቲ ድሕሪ 15 ደቂ ሽዑ ባባ ቆፅር ቁፅር ኣቢሉ ግዜ ከይዱ ነታ ሰበይቲ ኣሎ ዶ ካብቶም ገለብላ ደየለ ትብሎ ሽዑ ኣይ ዝኮነ ነገር ምሻሎ ድኾነ ንብረት ዝተዋሃብናይ ነይሩ ሲ ኣነኻ ይገ ስለ ዘለኹስ ገንዘቡ ይኸቦ ምስ በላ እታ ሰበይቲ ካብቲ ገንዘቦ ሓደ ምሸት ተማቂሎም ካብቲ ድወሰድዎ ስለዝነበሩ እታ ሰበይቲ ከዓ ገንዘብ ስሲዓ ተውፅር ወዳ ንክትኦም ገዛ ንሒዝዎ መፅ እንታይ ትፅበይ ሲበ ተታሒዙ እዩ ከምትከዕለ ክትፅናሕኩ ተታሒዙ እዩ ሰባት ሒዞም ገለ ወሲዶም ይርብል ዘሎ ተጊሮ ምእንቲ ነቲ ገንዘብ ክማቀሉ ክብሉ ተረዲእኪ ነቶም ሰባት ካብቲ ገንዘብ ሸሽሕ ቅርሺ መቂሎም ተረዲእክኒ ሸሽሕ መቂሎም እቲ ገንዘብ ተማቂሎም ናይ ብሓፂሩስ ኣብ ሽግርና ብተገምን ሓደ ብጣዕሚ ትፈትዎ መሓዛይ መማክርቲ ድብሎ ሰብ ከምዚ ገይሩ ክሸጠኒ ሓሲቡ ፋይናሊ ምሻሎ ንምንታይ ኦም ከምዚ ነገር ሓሲቦም ንገንዘብ ክብሉ ሂወት ሰብ ሸይጦም ካልኣይ ነገር ከዓኒ እምነት ቀቲሎም እዚ ዕላል ካብ ትዕላዕለ ማለት ንዓይ በዛ ንእሽተይ ነገር ከማን ኣብ ሂወተይ ዝሃስስ በሰላ ብእምነት ቀቲሎምን እዮም ካልእ ግን ንእግረ መንገዲይ ሲቪ ማዕሪ ኣብዚ ዓዲ ምሻሎ ኣብ ስደት መፅኻ ወይ ኣብ ካልእ ኣብ ዓለም ስማዓት ኤርትራዊ ስደተኛ እዩ ዘሎ ሓዋት ንሓዋት እንድሕር ዘይተሓጋጊዙ እንድሕር ዘይተደጋጊፉ ንገንዘብ ክብል ንግዜያዊ ጥቕሚ ክብል እንድሕር ብእምነት ድቃታት ላሉ ኮይኑ ጊጋ እዩ ምሻሎ ሂስትሪ ምሽኩላትና ንፈለጥ ኢና እቲ ዝዕለል ዝነበረ ወይ ዓበይቲ ሰባት ዝዕልላና ነበራ ወይ ኣብ መፅሓፍ ቅዱስ ዘሎ ነገራት ኩሉ ኣብ ግብሪ እንዳረኣነይ ኢና ንኸይድ ዘለና ብምሉእ ክውን እዩ ዝኸውን ክውን በቃ ይኸውን ኣሉ ኣስተብል ሞስ ኢልቲ ነገራት ሲቪ እ ነዚ ባዕልና እንተዘይኣወጊድናዮ ማለት እዩ ዝፅበየና ነገር ከቢድ እዩ ስለዚ ብፍላይ ብእምነት ፀወታ ዝበሃል የለን ኣነ ከማን ሽዑ እየ ዝኮርዒ ብልክዕ ከምዚ
نتصور قال لكم كنت تذكروا كم كنت كتعلن غير خلاص قال مش حلو انت بليت يلا بلاني شعو مسكلكس انا كو شو التليفون يرن نوايكم نا بابا ري قال بندوي يرن مسلم بابا ما كنا انا جا زاغيرو حري راس لازم يفلت كوي هو بتحري على دم سيفانا يرن حتي تو قال يلا نيلو إذا قال لي ذكره دقنا مازر مساعته خاص تسليمة بابا مو كنا يذكرني كذا مساعته و مريت تسليمة مازر مزي أب كذا أنا كورينا أب مش بالك حابنا يدي ما نمسلني مزي ليه أكو بلاتني مش تيكوين الله خلنا تيجات ولا مش عارفين اللي فات يقولون الحمد كو هاي بلاتن رأي مس بلاتن مهلا لاوي دراجن تنبرك خالك أدي ما ري ما ري قالين يا بحق لي خميس كل فيديو ولادي ايكون ان كاب جوز كاب كاب تسلم لو كذا انا حد لي تتفلي خمخنيت كاد يفلت ولا دفلت ام هناك ولا مشالو كان زعل على الفينو اب تحت انت تتصاوت كخر يخ خماني كي وقصوني كي عنقف قال لهم لك انت اذكري انا هم انه علي سي ذكري ما ندي كان حلف حلف سيري تعم على هذا وداني أتجرني أتجرني وداني أجي تحسنوا سير وانا سي هجي كم زني يا عدم كم زت غيرة هج وعد حدا كوينة هج خمس كوينة من قدام تروح هج خان تا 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 أختكم سير وانا تأيد تبر له يك تحسنوا يا هو يحسبي حجي كنا كنت أقول لك خلقه كفت صراحة تقول لي خلقه كل نقر بركة وانجي في عيد عنها حجي حجي المري تتخون سيد ما لقينا أدلا حجي هتكون ما لتي كنت حسبو نقرات كله أوه كنت حسبو نقرات علو علو كنت حسبو نقرات علو تاي قبر قلة علو مش علو عملخي حق زني ما لتي بنت بصف مدوات اللي اللي بقى كخون زريرس بتعم بصف مدواله ولا زي زحلفكو تبس مرع صرح النبر وقلب زعوة سرحيدي بزعوة هوتي اللي قلب صرح النبر بلانا لني ولا تبس مرع صرح كونو بستاني بحق سيفونا يرخبكو أنا مالتي كم دعنتو يسخد بركي من اسنة اسنة تعلو جب منكو سرخي بقى هجا يا الله قل أختني أختي بلك للخو بر تاد فتوى سيفونا هجا بتعمي الفتوى وينتي حجي نايمت عي مدبات كس كمان مالتي سي فيلم تطاب بالكي لخي فيلم ولا يطاب بالكي لخمش حجي انت تعجي تمت وانت انت تكون تلازد لخي اخ مالتي حق اخي ابزقواني زي فيلمي اقواري تيو تطاب بالكي سلو انت مزي لكسيفي كابت عمز فتوة من زخبرو من درستي بزح سكريبت متان له متين إيخا قن مشالو كساب حجري سرح كون كاركترات له كاو تمحيشو بتعم بالي تغ متان زدالي ومعينة كاركترات كالو سو كنت أنا زدالي وستور قن على خبكم زلو كسابتي بتعمي نعي مشالو بتعمي بدو بتعمي عمي بقى كبير فتاني سرح كساب زمتاني نقزي تطوابي لي له ايو بكو معينا سرح نحرمتي نقل كغبالي عم ساعة زي زلو بلانيكا ازاني لو معنتي تشانلي بسفت وحفتي محزين جميري له نايك اتعلي مدباتيكا وي قدنت نفسي تزعراري بخ قبرو مسلني مدبات له عبزي بزحات سؤونات كزادي بلو قولي سمدي مصف سبات اللو بزحات ارتراوين بك ابها قرون كان نيروم نالوات علامة هاليوم عبزي مدعب كاني كل نقر بساء اللو سبات قالو سمع عمسي حد المدبع لني بك ساريحي سبع عرميك عبزي نبر خبت نقبرو نبرنا نقرات بزلا على تمحيشو كان نعوم شان لو تغ قبر لهم صغير أبي وتو كقبر يسأل لهم ماذا بي أملاك حق سني أملاك حق سكنتي سيفي معرين عخاني
ኣብ ህይወትኪ ኣብ ስራሕኪ ኣብ ኩሉ ነገርክ ማለት እዩ ዓወተይ ዝምነየልኪ ንዓናክኸምኒልኪ ንኪስ ቢ ክቡራት ተኸታተልትና ዝፀንሐ ፃኒሒት ኣሓጊስኩም ክኸውን ብጣዕሚ ተስፋ ንገብር። እዛ ቻይነል እዚኣ ናተይ ሓዳሽ ቻይነል እያ። ኣብዛ ቻይነል እዚኣ ከዓ ሸር፣ ኮመንት፣ ላይክ፣ ሳብስክራይብ ክትገብሩ ብትሕትና ይሓትት። ነግረ መንገዲ ክሕብረኩም ትፈት እውን ከምዛ ናተይ ናሲቡን ዝፀንሐት ፃኒሒት መሓዙ ትኮኑ ፍቑራት ቤተሰብ ኣሕዋት ምስ ትኾኑ ከምዚ ዓይነት ዘረባ ዕላል ኣለና ምስ ትብሉ እውን ዩቲብና ኣብ ዝኾነ ግዜ ሰዓትን ክፍቲኣ ክትረኽቡና ምስ ትደልዩ ከዓ በዛ ኣብ ታሕቲ ተፃሒፉ ዘሎ ቁፅሪ ቴሌፎንን ወይ ከዓ ኣብ ኢንቦክሰይ ኣብ ኢንስታግራሜ ዊንታ ሞኪ ኦፊሻል ኢልኩም መልእኽቲ ክትገድፍለይ ትኽእሉ ኢኹም። ከምኡ እውን ከምዚ ዓይነት መደብ እንተተቕርብልና ኔርክስ ብጣዕሚ ሕጉሳት ብኾንና ትብልዎ ተሃልዩ ፕሮግራም እውን ፀሓፉለይ ኣብ ዝኾነ ሰዓትን ግዜ ከነቕርበልኩም ድልዋት ኢና። ባይ ባይ።